السلام عليڪم جتي به هجو سکيا هجو الله توهان کي سلامت رکي جهڙي به زندگي آهي جهڙي ماڻهو حال ۾ آهي ماڻهو الله جو شڪر ڪري ڇو جو انهي به ڪو راز هوندو آهي هڪ ڪانء هيو اهو وڻ جي مٿان ويٺو هيو ۽ اتي روئي پيو ان جا لڙڪ جو هيٺ ڪريا. وڻ جي هيٺان هڪڙو الله جو ولي ويٺو هيو، جيڪو پنهنجي ذڪر ۾ هيو. اهي لڙڪ جو ڪريا ان وليء جي هٿ تي اچي ڪريا. الله جي وليء مٿي جو نهاريو ڏٺئي ته هڪڙو ڪانء ويٺو آ، اهو روئي ٿو پيو. الله جي وليء ان کي اشارو ڏنو ڪانء کي چي لهي آء ري هيٺ. ڪانء لهي آيو هيٺ ۽ ڪانء کان پڇا ڪيائين ته ڪهڙي توکي پريشاني آ، ڇا جي لاء تون روئين ٿو؟ ڪانء چيو ته بزرگ ڳالهه ٻڌ، مان پنهنجي زندگيء ۾ خوش ناهيان. چي ڇا جي لاء؟ چي انهي جي لاء جو منهنجو سڄو رنگ ڪارو آ، منهنجي ٻولي به ڀلي ناهي. جٿي به مان ويهان ٿو، جنهن به گهر ۾ جي ويهان ٿو ته اتي ماڻهو مون کي اڏاري ٿا ڇڏين. انهيء ڪري مان پنهنجي زندگيء ۾ خوش ناهيان. ۽ ٻيا پکي ڏس ڪيڏا نه سهڻا آهن، ڪيڏا نه انهن جا پر سهڻا آهن. رنگ رنگن جا انهن جا پر آهن ۽ مان سڄو ڪارو آهيان. ان الله جي وليء هن کي چيو، الله تعاليٰ جهڙي به حال ۾ توکي رکيو آهي، جهڙي به ڪلر ۾ توکي رکيو اٿئي، انهيء به ڪو راز آهي. چي نه پر مان خوش ناهيان پنهنجي زندگيء مون. الله جي وليء هن کي چيو، ڀلا ٻڌاء! توکي ڪهڙو پکي توکي پسند آ ان جو ڪلر توکي پسند آ مان جيڪا ٿو دعا گهران ۽ الله تعالي کي عرض ڪيان ته توکي ان پکي جهڙو ڪري. هن ڏٺو ٻارهي کي جيڪو سڄو اڇو آ هن ٻگهي وانگر ته ٻارهو چي مان ان جهڙو ٿيڻ ٿو چاهيان ڪيڏو نه سهڻو آ سڄو اڇو لڳو پيو آ ۽ جيڪو درياهه جي ڪنارن تي پيو اهو چڳندو آ، پنهنجي مستي ۾ هوندو آ ۽ جيڪي تلاء هوندا ان جي به ڪناري تي پيو گهمندو آ. مان ان جهڙو ٿيڻ ٿو چاهيان. الله جي ولي چيو، ڳالهه ٻڌ، تون وڃي پڇا ڪر ان مون اهو خوش آهي پنهنجي زندگيء مون؟ جي خوش آهي ته پوء موٽي اچ ته مان دعا گهران ۽ الله تعاليٰ کي مان عرض ڪيان ته توکي ان ٻارهي جهڙو ڪري. چي ٺيڪ آ. ڪانء اتان نڪتو. سڌو آيو ٻارهي وٽ. اهو درياهه جي ڪناري تي چڳندو پيو وتي. ان کي چي تون سڄو سفيد ئي ڪيڏو نه تون سهڻو آهين، خوبصورت آهين. ٻارهي چيو مان پنهنجي زندگيء ۾ خوش ناهيان. سڄو مان اڇو آهيان، مان ڪهڙو مان سهڻو آهيان. ۽ ڪو به انسان مون کي ڏسي ته اوڏيء مون کي ماري ٿو ڇڏي. مان پنهنجي زندگيء مان خوش ناهيان. سهڻو ته جيڪو تو چتون آ، جنهن جا رنگ رنگ ڏس، ان جي پرن جا، ان جي ٻولي ڏس، نه ڪو ان کي ماري نه ڇا. مان پاڻ ان جهڙو ٿيڻ ٿو چاهيان. مان ناهيان پنهنجي زندگيء ۾ خوش. سڄو منهنجو سڄو منهنجو رنگ اڇو لڳو پيو آ. ڪانء چيو، وڃي هاڻي چتون کان پڇا ڪيان ته اهو خوش آهي پنهنجي زندگيء مون؟ پوء مان ان الله جي وليء کي چوان ته منهنجي لاء دعا گهري ۽ مون کي چتون جهڙو ڪري. اهو ڪانء اتان نڪتو، اچي چتون جي ڳولا ڪيائين. ڳولا ڪندو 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 آيو. آخرڪار هڪڙي ٻيلي ۾ آيو، اتي ڏٺئي ته چتون ويٺو آ. مٿي ويٺو اهو ميوا پيو ٿو کائي. اچي چتون جو پاسو وتين. چتون کي چيائين، ڏي حال احوال. چي، ڪهڙا؟ چي، تون پنهنجي زندگيء ۾ خوش آهين؟ ڪيڏو نه تون سهڻو آن. ڪهڙا نه پر تنهنجا سهڻا آهن. ڪيڏي نه ٻولي تنهنجي مٺي آ. ماڻهو توسان ڪيترو پيار ٿا ڪن. تون خوش آهين پنهنجي زندگيء ۾؟ چتون چيو، مان ڪهڙو مان خوش آهيان. جٿي مون کي ڏسن ٿا، مون کي پڪڙي ۽ پڃري ۾ اندر بند ڪري ڇڏين ٿا ۽ مان قيد ۾ ئي پيو آهيان. مان پنهنجي زندگيء مان خوش نه آهيان ۽ پنهنجي مرضي تي مون کي ڏين ٿا ڪو ميوو ڪو پاڻي. پنهنجي مرضي تي ٿا ڏين، مون کي انسان بند ڪري ڇڏين ٿا پڃري ۾ ۽ مان قيد ۾ پيو آهيان. مان پنهنجي زندگيء مان خوش نه آهيان. جي اگر خوش هوندو ته ٿي سگهي ٿو مور خوش هجي، ان جا وڏا وڏا پر آهن ۽ رنگ برنگي ان جا پر آهن، اهو متان خوش هجي. وري اتان ڪانء نڪتو. سڌو آيو چڙيا گهر ۾ ڏٺئين ته اتي مور پنهنجا پر جيڪو ٿو کنڊيري ڊانس پيو ٿو ڪري ۽ ننڍا ٻار ڦريان بيٺا آهن اتان ان جا فوٽو پيا ٿا ڪڍن. اتي تماشو لڳو پيو آ. سڌو آيو مور پکي وٽ. مور پکي کي چئي تون پنهنجي زندگي ۾ خوش آهين نه ڪيڏو نه تون سهڻو آن. ڪيڏو ماڻهو تو سان ڏس پيار پيا ٿا ڪن ڪيڏا ماڻهو خوش ٿا ٿين تنهنجا فوٽو پيا ٿا ڪڍن. تون پنهنجي زندگي ۾ تون خوش آهين نه. مور پکي چيو ڪاٿي آهيان مان خوش. مان پاڻ پنهنجي زندگي مان تنگ آهيان. چي ڇا جي لاء؟ چي اها منهنجي سونهن ڏسي ٿو ته مون کي هتي چڙيا گهر ۾ قيد ڪري مون کي تماشو بڻائي ڇڏيو اٿن. جاڏو ڪاڏو ماڻهو ڏسي ٿو ته منهنجي مٿو بيٺا آهن ۽ فوٽو پيا ٿا ڪڍن، مون کي بند ڪري قيد ڪري ڇڏيو اٿن هتي ۽ ماڻهو ڏسي مون کي مذاق بڻائي ڇڏيو اٿن. مان پنهنجي زندگي ۾ خوش نه آهيان. ڪانء چيو ڀلا ڪير آ خوش، اهو ڪهڙو پکي جو خوش آ پنهنجي زندگي ۾؟ مور پکي چيو ته منهنجي نظر ۾ ته ڪانء جيڪو آ نه اهو خوش آ پنهنجي زندگي ۾ ۽ ڪانء ڀلو آ. چي اهو ڪيئن؟ اهو انهي جي ڪري پنهنجو اڏرندو اچي ٿو، آزاد لڳو پيو آ، نه ڪو پڪڙي هن کي، نه ڪو هن کي ڪو ماريندو، پنهنجي مرضي تي کائيندو پيئندو وتي ٿو، منهنجي نظر ۾ ته ڪانء جيڪو آ نه اهو صحيح آ. اتي ڪانء وڏو خوش ٿيو ته هن جيڪو ته ووٽ مون کي ڏنو ۽ منهنجي ساراهه ڪئي آ، پوء مان ڇا ڪيان جيڪو ايڏو مايوس ٿيان ٿو ۽ الله کي مان ميار ٿو ڏيان ته مون کي ٻين پکين وانگر ڪري ها، مان ته اجائي پيو روئان. مان ته ڀلو آهيان واقعي به مان پنهنجي مرضي تي کاوان ٿو پيان ٿو، نه ڪو انسان مون کي پڪڙي نه ڪو انسان مون کي ماري. مان ته صحيح آهيان پنهنجي جاء تي. سڌو آيو ڪانء الله جي وليء وٽ. الله جي وليء هن کان پڇا ڪيو، ڪانء کان جڏي احوال پکين سان ملي آهين ٻڌاء هاڻ مان توکي ڪهڙي پکي جيان مان توکي جيڪو ٿو ڪيان. مان دعا گهران ۽ الله تعاليٰ کي مان عرض ڪيان ته توکي ان پکي وانگر ڪري. ٻڌاء. چي بزرگ توهان جي ڳالهه بلڪل صحيح آهي. الله جنهن کي به جهڙي به حال ۾ رکيو آهي جهڙي به جهڙي به رنگ ۾ آهي بت ۾ آهي بلڪل صحيح آهي ماڻهو شڪر ڪري ۽ هر ڪنهن کي شڪر ڪرڻ کپي انسان هجن پکي هجن جانور هجن جيئن به آهن جهڙي به حال ۾ آهن بس شڪر ڪن ڇو جو اڄ مان سڀن پکين سان ملي آيس پر آخرڪار جيڪو مور پکي جيڪو سڀن پکين جو سردار ۽ سهڻو هيو ان کان مان پڇا ڪئي ته به ان به اها ئي ڳالهه ڪئي ته مون کي ماڻهو تماشو ڪيا ويٺا آهن، ماڻهو منهنجا پر پٽي گهرن ۾ ئي ٿا رکن ۽ مون کي چڙيا گهر ۾ بند ڪري ڇڏيو اٿن. مان پنهنجي زندگي ۾ خوش نه آهيان، خوش ته ڪانء تون ئي آهين جو آزاد آهين. سو بزرگ مان صحيح آهيان. الله تعاليٰ جو ڪجهه به ڪيو آهي بلڪل صحيح ڪيو آهي. سڀني جي لاء سسٽم جيڪو به ٺاهتو اٿائين بلڪل صحيح ٺاهتو اٿائين. انسانن لاء به ۽ پکين ۽ جانورن جي لاء به. مان بزرگ بلڪل مان خوش آهيان پنهنجي زندگي مون اڄ مون کي خبر پئجي وئي ته مون کي منهنجي اهميت ڪيتري آهي ۽ الله تعالي جيڪو مون کي ٺاهتو آهي بلڪل صحيح ٺاهتو ۽ مان آزاد آهيان سو دوستو جهڙي به حال ۾ انسان هجي ماڻهو الله جو شڪر ڪري انهي به ڪو راز هوندو آهي ماڻهو مايوس نه ٿئي ۽ ماڻهو الله کي ميار نه ڏئي ۽ هر هميشه دعا گهري منهنجا مالڪ سائين جهڙي به حال ۾ تون رکيو آهي تنهنجو شڪر آهي وري به توکي ئي پارت آ. توهان سڀني دوستن جي مهرباني اگر وڊيو پسند اچي ته لائيڪ ۽ شيئر ڪجو.